بلتستانی مضافاتی نو قبائلی بنیادی کا، مذہبی بنیادی کا، رنگ و نسلی بنیادی کا، اور چھوئی مسئلونی کا، غتی زمین جائیداد کنی مسئلونی کا، غتی مختلف گروں یل کن ایک گروں چکپونا ایک گروں چکپو آپسی نو ہر سال مختلف مہینونی نو جگ کنی نو غتالا سوشل میڈیا ذریعہ ویڈیون ساوت کہ گروں نس آپسی نو جگرہ سون سلو تھم تھم سون سلو دی جگرہ گاما فساد گاما چھوئی فیلا زمین جائیدادی فریلا وینیوت. تو انشاءاللہ الرحمن دی لیکچر پینو دی درس قرآن ذریعہ کا انتان تک قرآن مجید دی آیائے مبارکات کن تھون چک پید پی کوشش بیت. تو انتیش از دے انتان سے غور ساللہ قرآن مجید پو خدا بھانگ پھاپ سے تاخوید پی لاریب کتاب صرف اور صرف قرآن مجید پو انجو یو خدا خودی فیاق پسی غتا انسان کن ہدایت فاری پھاپ سے تاخوید پی شوگوین. لہذا غتال صرف اور صرف قرآن مجیدی نو رجوع بے سمیت پا غتال نجات چنگ ینگ ذریعہ مت جو. تو گرونگ نس آپاسنگ مثال کے طور پر صوفیہ امامی بنیادی کا جگرہ بننا، شیعہ سنی بنیادی کا جگرہ بننا، یا پچھلے سال غتانگلتاس کہ کھرمانگ گرونگ نس آپاسی جگرہ سونس، اور خپلو میں غی محلہ کرمین کے ساتھ برخشان والوں کا جگرہ سونس جودو سے حالیہ اس میں کھرکو لہر اور سغا کے عوام آپس میں لڑ پڑے. اس سے پچھلے سال تھغس اور تلس والے آپس میں جگر پڑے. تو دیجو پو مختلف مسائل کو نظریے کا یعنی چھوٹے چھوٹے فرنگو مسئلوں کا غتا آپس انو دستو کرے بانوت آن تک پول غتا تیان روم بے کا غتا باز امامت غتا خدای خوف پو غتیس نین کنین موما غتا دیجو پو حرکات کن تک پو بیت. تو غتا اب دی جگرہ کا اما ہر سال وینیوت نارے جو غتا قرآن مجید مطالعہ بیزیس نارے غتا قرآن مجید نو بالکل کلیئر بیسے غتا حکم پتھو بیت جو. اللہ الرحمن الرحیم. یا ایها الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم. خدا وند تعالی فی اقسی کسل بیمت کہ لے ایمان کیوں فیت پی میسون یعنی غتا مسلمان کن لا مخاطب سون سے اللہ رب العزتی غتا لا ڈائریکٹ کسل بیمت کی کھنتان گا قوم چک اے قوم پی مذاق ارائی مبیس یعنی کسی نہ کسی گا طریقہ چکی کا خواسا قوم چکی سی یا قوم چکی بارینو مذاق بسے معوس پا مشہس پا کسی بھی حوالے سے مذاق مبیس چاہ زربانارے ہو سکتا ہے گا جو دے قوم پو خواتان مذاق بے نیت پی اے قوم پو جس کو آپ کمتر سمجھ رہے ہیں اللہ کے نزدیک خدای نزدیک دے قوم پو لحموین نا دے قوم پو امینینو انچا صفت گا مسانا سیدنا رے. آگے اللہ رب العزت سے کسل بھی جو وَلَا نِسَاءٌ مِّن نِسَاءٍ عَسَىٰ أَن يَكُنْ خَيْرًا مِّنْهُنَّ. انگو سٹریم اللہ دیکھا غور بے مقام چیوت کی کسل بھی کہ ہنتا انگو نسان اشو نسان اے اشون نکھائی گی اے اشون پا غیان دی اشون پا یا بنگو چگی انگو چگی nga فلان گرون والوں نی انگون پا یا دی اشو گاما پا nga لیخمو انزر نارے قرآنی کسل بیمت کہ گا خاتون چگی سی یا خاتون چگی مذاق رائی مبیس. غتی معاشرین غتانگ استاسنا علمیہ یوتنی انگوستریمون کہ غنتانگ سی غتی انگوستریمون تفاخو یعنی فخر بنتونگت اور یا چگی مذاق رائی بنتونگت یا بنگوت چگی لیخمو بچے سباق زر نارے اخلاق و کردار کو لیخمو نارے غنتی اے انگوستریمون لا حسد وید حسد وانا غنتانگ مذاق رائی بے کوشش بید. اگر بالفرض دے لحمو بنگوینا یا بنگو چک لحمو پوشی کا فوقسن نارے دے بنگوی مازی نو چنگ غلطی سونسیون نارے غلطنگ دے مازی رگل فایت پت پی دے واقعیون پیون سے کیون سے نا قبری مردہ پی مچوک پیون سے نارے غلطنگ دے خاتون پی عزت نفسی کا غلطنگ حملہ بھی کوشش بھی. لہذا گا قوم چگی سی یا قوم چگی کا مذاق مبیس اور گا خاتون چگی سی یا خاتون چگی مذاق رائی مبیس. آگے کسال دوں جو وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ. کھنتاں یا چگی عیب بیان مبیس یعنی گا خاتون چگی برات حضرات کن لسائن جو کی یا چگی نو یوت پی برائیو غلال لاس پو چامل لاسی کھولا مازین ارگل سے نارے
خدا رحمان و رحیم غفور و رحیم بادشاہی nganti chamche ngatange गुनाह कुन बेसे नारे अल्लाह रब्बुल इज्जत ngati गुनाह कुनी का पर्दा दास हो तो लिहाजा खुदा वंदे ताला से संग यो पसंद बेन की खुरी बंदों संग गा सूला या चिगी एब कुनी खामी कमजोरी नहीं पता यो जिस नारे दे पर कमजोरी नहीं का खुदा वंदे आलम से पर्दा तो जरूरत पिन यानी जो खुदाई सिफातिन या चिगी गुनाह कुनी का एब कुनी का पर्दा तामत पो और यहाँ चीज़ एक कुन चले फ्यू से क्यों से बयान भी आयत पायत पो जो अल्लाह रब्बुल इज़्ज़त नज़दीक संगीन जुर्मिन या मुस्लिमों गौर में मकाम जो और आगे का साल में उसकी हिंता चिक चिक आपस एक दूसरे ला गलत मिहता सिका अतंग फेतमी तक बजे जुदे यहाँ चिक ला मिहता मतो गलत मिहता तक पायत पायत पिंगाती माशनी चाम से रिवाज शुलेरिन मुस्लिम खुदावंद आलमी से बिल्कुल क्लियर बेचे जरे तो अला तनाबजु बिल अलकाब यानी यहाँ चिगला गलत मिहताक ताक पायत पो मिहताक चक से जर पायत पो कितना बार आलमी है खुदाई नज़दीक चाम से छुको गुनाह माशरी नु बिगाड़ पैदा वायत पी माशरो खराब वायत पायत पी जरिया चिगी ना जरिया चिक पो जो गलत मिहताक ताक से यहाँ चिगला मंसूब यो असल को आता अंगो सिखवान लग ताक पी मिहताक पो मज़ेवा ngantang यहाँ मिहताक चिकोला या कोई कमजोरी बुनियादी का या यहाँ चीज़ जरी का ngantang दे म्यून ला अंगो लस्कत जरत तो सामीन मोहतरम जो इंतहाई कुरान नज़दीक जुर्म जो तो लिहाजा अब मिसाल में ngata खवातीन को निमिता को फातिमा दुगजु ngata दोला फातिमा भी जरे हम ngata इसका जरे हाजिरा किसी का नाम है हम उसको हाजिर भी कहते हैं यानी जो आपको बेमिसाल बेशुमार मिसालें हैं जो इस्माइल किसी शख्स का नाम है उसको इस्माइल कहते हैं इब्राहिम का सूची मिता किन्ना बहिन जरे तू मिता चक पायत पायत पो खुदाई नज़ीर कुरानी नज़ीर जुर्मिन जो तो ngantala मिता मचाक पा महमतली ला मतली मज़रबा सही मिता पो गुरी मिता पो चिन्नारे दे मिता कोई का खुलास का जो कसal बिंगत बिइसल इस्मुल फुसूका बअदल ईमान ईमान क्यों पायत पायत पी जला यानी ngantang kalma वो मुसलमान सोचुदे अब ngantang kalma जरे मुसलमान इन मिबाला दिजो पोल्लास कुन यानी यहाँ चिगला फेट मिजर बाइट पो यहाँ चिगला मिओस पो यहाँ चिग पोला मिशेस पो यहाँ चिगला हसद बियो गैबत बियो दिजो पो बुराई गामा यहाँ चिग एब कुन जाहिर बियो गैबत दी गामा खुदाई नज़दीक फिस्क व फुजूरिन यानी गा सूचिगी दी नाजो बिदी अमल कुन योनारे खुदा वंदे आलमी से कसal बिंगे दे शास पो दे अतो दे अशो दे बोंगो फासिक व फाजिर इंजरे अब ngantala gor bi agos खुदा वंदे आलमी सी दु चोगलास कुन दी लासनोन दी बुरायुन दी अखलाकी बीमारियों से युद्ध नारे दोन लता तज़किया नफ्स बे ज़रूरत जो सामीन मोहतरम या अय्युहन नासु इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा व जअलनाकुम शुऊबन व क़बाइल लितआरफू सामीन मोहतरम कुरान मजीद पर इंती शाज़े तंग फ्यूं से तर्जुमा वाला कुरान पर फ्यूं से सूरह हुजुरात कोई तर्जुमे के साथ दी आया मुबारक वाला चिक जरा चिक तो से जो खुदावंद आलम से कसal बिंगे या अय्युहन नास जरे तमाम इंसान गामला मुखातिब सोच खुदावंद ताला से कसal बिंगे जो लोगो खिंता चिक चिक आपसिनु तमाम अतुन अशुन अतु चिक ना अशु चिकी कने खितां गामस के स्पिन यानी खिंतां गामी नस्ल पुचिकिन यानी हजरत आदम अलैहिस्सलाम ना हजरत बीबी हव्वा अलैहिस्सलाम में बाला खोंग इसकी जरिए का आगे नस्ल इंसानी मुंतकिल सोहे वाना बहेसिंगतन गामी अता अंगो आदम ना हवाई वाना ngantala जगरा फितना फसाद बेत पिचाए ngati सिकवा जामेत यानी कब खानदानी बुनियादी का बरतरी तफाखुर ब्याग से यहाँ चिगला कमजोर कमतर शेष पे खुदा वंदे आलम से दुई जरी का दुई रंपचाते कि इस्लामी नु कुरान नु चांगे गुंजाइश में पिन चाजो न गामा आदमी ओलातिन लिहाजा यहाँ गा सूचिक नाम दाना फाप से या यहाँ जरिए चिगी कस दुनिया मताफिन गामा चिबे से दुनिया ओंगन नारे चिबे से स्केट नारे खुदा वंदे आलम से या जरियो इस्तेमाल बसपिन और आगे कसal दूंगा जो वजअलनाकुम शुऊबन व क़बाइल लितआरफू अल्लाहु अकबर ngayang isi ya खुदा वंदे आलम से कसal दूंगा कि कौम कबीलों ग्रोम कुन युल कुन दुन अलग अलग तकसीम से अलग अलग मितासी का ग्रोम कुन युल कुन जैसे नारे दुन सिर्फ और सिर्फ तारुफी फरी
پہچان و فری جس طرح ngantang mihta tagat ngata cik cik apa sinu ngantang le shes pala nguzin wala pehchan wala yon chopo خداوند عالم سے قوم قبیلون سان یل کن گروم کن سان الگ الگ بچپچو سے نارے صرف اور صرف پہچان و فری یار دی میو فلان گونگنین فلان میو فلان گونگنین جرے تمیز والا خداوند عالم سے قوم قبیلہ چسپین اب ngantang اسی دے قوم قبیلو صرف میتا پہچان فری ان جو ہو بلائی بے سے نارے ngantang دو تفاخری ذریعہ افچت اور ngantang اسی قرآن مجید تعلیمات پو پس پوچھنا سے نارے کبھی غور و فکر قرآن مجید کا مبیا ngantang آپسینو معمولی مسئلونی کا ngantang جگرہ فساد پہ خون خرابہ بیت سامین محترم بہت بڑا جرمین خداوند تعالی نزدیک عبادات معمولینو کمزوری سستی سوزس نارے بے شک اللہ غفور و رحیمین سنالا بروز حشر اللہ رب العزت دی معمولات کو نینو کمی بیشی بین لیکن حقوق العباد معمولی میونی باری ngantang گا سوچی حق تلفی بیسن نارے گا سوچی اچھا دیہو بیسن نارے دونی معاف ہوئیت پایت پی گنجائش میں پھنجو اور غرور و تکبری سان پیغمبر پیغ پوسی تعروف پو یو بیاس کہ الکبرو بطر الحق و غمت الناس یعنی میون لا حقیر جاننا ngantang حقی سان انکار بینیوت قرآن مجید پوئی تعلیمات پو پتہ موا علم پہ حاصل مبیا قرآن مجید کے مطابق ngati زندگی گزر بسر مبیا اور میون سان ngantang چک چکلا گاڑی یوت پونی موٹر سائیکل والو کم تر سے کمزور سے بائک یوت خان کن لا گانا کنی بائک مت نارے دیکھ خاندان پو دے میون یا نوکری کم یوت پویت پون دون من شارگو یوت پی من ngantang کھونگس پیرونی کوس پمت یعنی دیوا ngantang عزت معیار پو پیسہ نا طاقت نا عہدونی بنیادی کا ngantang منی اسپیرون لا ویلو منا تو قرآن مجید اگر ngantang مطالبے جسنارے دی چیزات گامی نفی و چامین محترم آگے خداوند عالم سے کسال بیوس اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ اَتْقَاكُمْ اب تمام مسلمان کن لا اصول چگمینس بہترین اصول چگمینس بس یا اصول پو یاد یا پید پی ngantang ضرورت یوت سامین محترم کہ خداوند عالم سے کسال بیوس گا انسان چگلا اے انسان پوئی کا یا گا مسلمان چگلا اے مسلمان پوئی کا چوئی فضیلت حاصل میں پین اگر فضیلت حاصل یوت جسنارے صرف اور صرف تقوی بنیادی کا انسان یا انسان چگی کا شرف اور فضیلت رکھتا ہے یہاں جگہ چگلا قرآن مجید کا سال بھی موجود ہے حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون یعنی علم یوت خان پونا مید پو ہرگز برابر مینزس یعنی گا سوچی کسی کا علم یوت نارے دے علم پوی بنیادی کا کھو اے علم مید پون پچے لخمو افضل برتر ان اور دو یہاں دی کا کسال پیونس کی گا سوچی کی نازو پی تقوی یوت جس نارے دے میون اے تقوی مید پی میون پچے کھو آلاو افضل یعنی گا شخصی کسی کا مال و دولت بینک بیلنس کروڑوں روپے ہے بینک بنگلوں میں رہتا ہے گاڑیوں میں گھومتا ہے لیکن خوشی کا تقوی مت جس نارے تقوی سے بنجو خدا لجیکفا یعنی گا سوچ خدا لچام چ جکسا خدا لجیکفی مطلب صرف دیمین کی 5 وقت فیاق پو بیایت پایت پو یا اعتکاف چی ذکر چی تسبیح ہے اندو پایت پو یا ماتم بندو پایت پو دو تقوی مین سامین محترم تقوی مطلب پوی جو زندگی تمام معاملات کنی خدا وند عالمی سی مبیز زیر پایت پی لسنا سنینا ngantang زول دو پایت پو اور گال لاس کن خداوند عالمی سی بے زرے کسال بھی اسے نارے دو حد الامکان ngantang سی بے کوشش بے آیت پایت پولا تقوی سے بنجو اور گال سوچی خدا سی مبیز فی لاس کن نکرنا جتنا کھو زول دوگن نارے اور بیز فی لاس کن جتنا کھو سی بیت نارے خداوند عالمی نزدیک کھوئے میار کو انچائت بین کو آلائن کو افضل گا سوچ ایک نسلی بنیادی کا عہدوی بنیادی کا سارمات سنچے میں عمری بنیادی کا ڈگری بنیادی کا نمبری بنیادی کا اعلیٰ افضل ngantang معاشرین چوس پایت پی میار گاما باطل جو فرسودہ طریقہ گاما ہے خداوند عالمی سے بالکل کلیر کٹ پیسیزرز کہ گا سوچی کسی کا تقوی جس نارے کھو اعلیٰ افضل ہے لہذا
آگے کا سب ان اللہ علیم خبیر، اور خداوند عالم خوان لا شیش بن ہے، خوان بہترین حکمت سال علم سال خدا خوان لا پتہ پھر خدا خودی ذات پسی ngata انسان کو چوس پلا وانا خدا خودی بھی اپوسی خودی ذات پسی اسکل فائد پید پی تعلیمات مطابق ngata درول زس نارے دین ngati فائدہ پنجو اگر ngata سی خداوند تعالی سی اسکل فائد پلاس کن مبیا ngata لا چھوت پھو رن پھو گشے تھور پھو بین سوزس نارے دین ngati تباہی یوت پنجو لہذا ngata قوم قبیلی بنیادی کا ngati گرون کنی جگرہ وین نارے ناسی قرآن مجید تی آیات پو تلاوت بیس یوی زمنان نا دے تمام گرون کن لا ریکویسٹ بیت کہ خدا لا نازگا کتان قرآن مجید تی مطالعہ چک بیس گا گرون نیس آپاسی تنازع نارے دون خون خرابا ما بیا جگرہ ما بیا ردروب متا ما ایتی خدا لا نازگا ایتی گرون یوت پید پی لحمو عالم کن لحمو دانشور کن کھون کھون سے نارے گرون چارمون لحمو سمجھدار یوت نارے سیاسی من اگر خودنگ سیاست دے رنگ پر کی من نارے لحمو مخلص یود نارے انتال ناتی معاشری پتہ مخلص سویت پر امید پنزر باید پو تو دے بنیادی کا کھون آپاس انکھوں سے نارے ناتی مسئلہ مسائل کن لحمو ترقی کا گرون چارمون یک سے ناتی مسائل کن حل بید پی نتانا ضرورت یود دو بیس نارے نور علا نوری تا تو مبیا نتانگ سی ناتی چھوٹ مشوٹ چگی کا معمولی چھوی مسئلونی کا چھوٹا منمیتامی کا اگر یہاں چک چگی خاک لوگ پید پو رمضان المبارک جو مقدس مہینی خاک لوگ پید پو کتنا عظیم جرم من خدا کی قسم اور یہاں آخری درخواست دے ngati مذہبی من لا کنتان لا مذہب نرے سے محبت مودت جو اگر خودی تعلق کو صوفیہ نور بخشیان دیسے نارے کون لا یو ریکویسٹ یو ارازن کی انتی شازدے گا جگہ چگی کا گا گرون چگی نو اعتکاف بین نارے ذکر بین نارے بیوس قرآن مجید سنت متحرہ احادیث مبارکی فضیلت بے شمار ہوت اور تذکیہ نفس بھری بہترین ذریعہ لیکن گا گرون چگی نو یا مکھائیگ لا دے گرومین لا خواہ امامیہ انشک یا مسلک چگی نا تعلق انشک کھون لا دے اعتکاف پو چھوٹ پمید نارے تنازع ہوئے خطرہ نارے خون خرابہ ہوئے خطرہ نارے انتی خدا لنزگا دے اعتکاف پو بیو پت سے میوے ثوابت بین ذکر بین نارے جگرہ بین چین ذکر بیو پت سے ذکر خواہ مبیس یون چوک پو اگر ماتم گا جگہ چگلا مناقض بین نارے ماتم وجہ سے کہ اگر خون خرابہ ہوئے نارے دے ماتم پو بیو پت سے میوے اور گیل بین چاہ جو ندی چیزات کن قرآن مجید نا اسلام نا دین اسلامی اصل چیز کنی نمین یعنی نانتن ناتی مثال کے طور پر گرون اعتکاف پو میاک پا ینگ ایک گرون کنی ناتال اعتکاف پیسے تذکیہ بھی آئیت پی ناتال ذریعہ اور راستہ وسیلہ موجود جو ان بیسے جگرہ بین خون خرابہ بین نانتن خدا کی قسم نانتی خدا تھت پا پر نانتن ناتی عمل کن بین بیت گا جگی کا جگرہ سوسی بیسن نارے تا جگرہ بین نارے دے گاما نانتی انائی مسئلہ چوسیت پین نانتی انائی مسئلہ چوسیت پی وجہ سکا نانتی تا گا گرون چگین صوفیہ امامی مسئلہ نارے اعتکاف پو امامیہ پو مبیزر نارے اشمیشی بیسن میت پا میدو پین تا وانا دیولا زبنجو ریاکاری منافقت ریاکاری خدا وند تعالی بالکل قطعا پسند میں پینو نتاں اعتکاف کو بین ذکر بین خدای نزدیک والا خدای قریب والا خدای خشیت فریق ننتی تزکیہ فریق اب جگرہ فساد سمن چنتیگا ہم بیس نارے الٹا ثواب بدلالا عظیم گناہ نتی جیمہ امید پی تو سامین محترم نانتا لاہور بھی آیت پی ضرورت یوت دی دونین سورہ حجرات مطالعہ تانا غیبات یہاں چکلا غلط محتاسی کا زیر پو یہاں چک کمزور شیس پو کمتر شیس پو دیگا اما روحانی بیمارین سامین محترم شاہ حمدان علیہ رحمین نانتا معتقدین نتی محسنین نانتا لگ کلمت سب پی ہستین کوئی شعبون لچک مطالعہ تانزیس نارے دی تمام بیماریوں کی علاج پو شاہ حمدان علیہ رحمہ سے خودی شعبونی نانتا لربی سلطانی ہوئی ان کی نانتا سامل اللہ رب العزت قرآن مجید تی معرفت سو سے قرآن مجید پو سمجھی اون چک سے غنطان لزیر باید بیت پی اللہ رب العزت توفیق شرزے بسی اللہ وما علینا الا البلاغ المبین